ڀائو جئي جهوليلال، ڀاڀي جئي جهوليلال، سڃاتو؟ مان راوڻ. اڄ دشهري جو ڏينهن آ، منهنجو نالو کڻجو، نه ته رات جو مان سپني ۾ ايندومانو. هر سال مون کي مارين ٿا، هر سال مون کي ساڙين ٿا، پر وري مان جيئرو ٿي اچي ٿو وڃان. وري مان جيئرو ٿي ٿو اچي وڃان. ڇو؟ ڇو ته منهنجو نالو آ راوڻ، راوڻ يعني اهنڪار ۽ اڄڪلهه جي ماڻهن سان مون کي آ ڏاڍو پيار، منهنجو نالو آ اهنڪار. ناهي اهنڪار توهان کي؟ ڀاڀيء کي ڪيڏو اهنڪار آ، ميڊم کي ڪيڏو اهنڪار آ، مان سڄو گهر ٿي هلايان، مان نه هجان ته هيئن ٿي وڃي، هونئن ٿي وڃي. ۽ سيٺ کي مان هي ٺاهيو آ، مان هو ٺاهيو آ، ٻه ڪاريون ورتيون آهن. ۽ هن ڀائي صاحب کي مان انگلش ٿو پڙهان، مان انگلش ۾ ٿو ڳالهايان، I don't know, I don't care. ڪائي ڊگري ڇا ٿا وٺي وٺن، پاڻ کي سمجهن ئي الائي ڇا ٿا. اري مان اهنڪار ڪيو هو. ڇو سون جي لنڪا ٺاتي هئي. جپ ڪيا تپ ڪيا پو ڪيو اهنڪار، تڏهن به منهنجو اهنڪار نه هليو، منهنجو سروناش ٿي ويو. توهان به پنهنجو خيال رکو، اگر اهنڪار ڪندؤ سڀ چور ٿي ويندؤ. سٺو اٿو مون کان دور رهو. پيار جهڙا، پيار جهڙا ماڻهو ٿيو، پريمي ٿيو، پنهنجي سنڌيت کي پيار ڪيو، ننڍي وڏي کي مان ڏيو، سمان ڏيو، پيار ڏيو، ميڊيم ماڻهن جي ڏاڍي مدد ڪيو. اسان جي سماج ۾ سنڌيت جي ۽ سنڌي ٻوليء جي گم ٿيڻ جو خطرو آ، ان کي بچايو. بچايو، سنڌي ٻولي ڳالهايو. هاڻي مان هلان ٿو، وري ٻئي سال ايندومانو. اڙي ڀائي ڪوئي مون کي تير ته هڻو. هي رام، هي رام، هي رام. اڙي مان مران ڇو نه ٿو؟ ها؟ ڀڳوان چئي ٿو تون سنڌي راوڻ آ، تون جهولڻ جو نالو کڻ. جئي جهوليلال.